آپ اشتہار بانجو پانچ فرقی میں انشاءاللہ بابا جی کا جشن پھر بناو آمين بسم الله الرحمن الرحيم بسم الله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى سيدنا محمد وعلى آله وسلم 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 على النبي الأمي صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم يا سيدي يا رسول الله سنة المغفرة معك تمام يا الله بلغ الرضا میرے سونے جا صرف اور صرف تیری رضا واسطے سب کچھ کیتا گیا ہے میرے سونے جا سونے بارگاہ کے اندر قبول و منظور فرما یہ تو سوال سے تیری بارگاہ وچ عطا ہو رہی ہے تیرے پیارے محبوب آقا نامدار مدنی تاجدار آقا کائنات مولا کائنات سرور کائنات روح کائنات جان کائنات مجھے کائنات فخر کائنات حسن کائنات فضل کائنات آقا کل مولا کل موجن کل نبی کل امام کل امور کل اول کل آخر کل ظاہر کل باطن کل جناب احمد مرتبا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی بارگاہ کے اندر ادیت ان تو فتح پیش کری آج قبول فرما یہ بچے کی رات کو پیش کری رسول کی دنیا میں تشریف لے سب کی بات کا اللہ قبول فرما آپ کے وسیلہ جلیل ادین اللہ کے والدین کریم ہیں ازواج اللہ صاحبزادے صاحبزادی تمام شاہ کرام تمام اہل بیت کے تمام بڑو فراشتین قبیل ربعین شدہ کربلا شدہ بدر شدہ حنین شدہ اسلام شدہ پاکستان شدہ کشمیر شدہ فلسطین سب دی بارگاہ میں صاحب تو پہلے جتنی اور سب دی بارگاہ قبول فرما کے میرے والدین اور میرے بھائی بالخصوص میرے چھوٹے بھائی سید خالد رشید شاہ صاحب دی بارگاہ کے اللہ پیش کرنے قبول فرما کے انہاں دے درجات دی اللہ اور بلند فرما یا اللہ انہاں نوں جنت الفردوس دے اندر اعلی مقام عطا فرما حضور دی غلامی وچ یا اللہ انہاں نوں جنت وچ لے جائیے یا اللہ جمیع المسلمین جمیع المسلمات جمیع المؤمنین جمیع المؤمنات دے اندر ثواب پہنچاوے ਸਾਰੇ ਜੋ ਕਿ ਸਾਹਿਬ ਕਹਿ ਰਹੇ ਨੇ ਕਿ ਮੇਰੀ ਬੀਵੀ ਪਿਛਲੇ ਦਿਨ ਸੁਪਰੇ ਨੇ ਉਹਨਾਂ ਵਾਸਤੇ ਸਾਰੇ ਗਾਲੀ ਨਾਮ ਦਾ ਸੱਚੀ ਬਾਤ ਦਾ ਬਦਰਵਾ ਸਾਰੇ ਚੌਧਰੀ ਸਜਾਵਤ ਸਾਹਿਬ ਦੇ ਸਾਹ ਸਾਹਿਬ ਇਹਨਾਂ ਦੇ ਬਾਣੇ ਦੇ ਗ੍ਰਾਮੀ ਦੀਗਰ ਜਿੰਨੇ ਵੀ ਸਾਰੇ ਪੀਰ ਭਾਈ ਦੁਨੀਆਂ ਤੋਂ ਚਲੇ ਗਏ ਨੇ ਆਹ ਸਭ ਦੇ ਦਸ ਸਮਾ ਪਹੁੰਚਾਵੇ ਮੇਰੇ ਸੁਣੇ ਤਾਂ ਮੇਰੇ ਆਕਾ ਦੇ ਗੁਲਾਮ ਮੇਰੇ ਆਕਾ ਦੇ ਕਰਮ ਉਪਰ ਦਵਾਲੇ ਜੋ ਦੁਨੀਆਂ ਤੋਂ ਤੁਰ ਗਏ ਨੇ ਆਹ ਸਭ ਦੀ ਰੂਹ ਨੂੰ ਪਹੁੰਚਾ ਕੇ ਹੁਣ ਯਾ ਅੱਜ ਨਾ ਤਾਂ ਫਿਰ ਦੋ ਜ਼ਿੰਦਗਾ ਨੂੰ ਮੱਕਾ ਮਤਾ ਫਰਮਾਵੇ ਯਾ ਅੱਜ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਵਿੱਚ ਆ ਤੋਂ ਖਾਣ ਵਾਲਾ ਕੋਈ ਨਹੀਂ ਇਹ ਸਵਾਬ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਹੁੰਚਾਵੇ ਐ ਮੇਰੇ ਸੁਣੇ ਤਾਂ ਅਸੀਂ ਤੇਰੀ ਬਾਰਗਾਹ ਵਿੱਚ ਹਾਜ਼ਰੀ ਜੋੜ ਕੇ ਲੈ ਕੇ ਬੈਠੇ ਆ ਯਾ ਅੱਲਾ ਸਾਰੀ ਸਾਰੀ ਜੋੜੀ ਨੂੰ ਆਪਣੀ ਰਹਿਮਤ ਨਾਲ ਮਾਮੂਲ ਫਰਮਾ ਯਾ ਅੱਲਾ ਜਿਤਨੇ ਵੀ ਬਿਮਾਰ ਨੇ ਸਭ ਨੂੰ ਸਿਹਤ ਤੋਂ ਤੰਦਰੁਸਤੀ عطا ਫਰਮਾ ਤੇ ਉਦਾਰ ਰੁਜ਼ਗਾਰ عطا ਫਰਮਾ ਤੇ ਹਿਦਾਇਤ ਤੇ ਹਿਦਾਇਤ ਦੇ ਤੇ ਇਹਨੂੰ ਇਲਮ ਸੇ ਫਰਮਾ ਤੇ ਔਲਾਦ ਦਾ ਮੈਂ ਤੇ ਸਾਰੇ ਔਲਾਦ عطا ਫਰਮਾ ਪਰੇਸ਼ਾਨ ਆਦੀਆਂ ਪਰੇਸ਼ਾਨੀਆਂ ਦੂਰ ਫਰਮਾ ਸਾਡੇ ਬੇਟੇ ਕਾਉਂ ਦੀ ਦੁਆਇਆਂ ਬੋਲ ਰਹੇ ਨੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਔਲਾਦੇ ਅੰਦਰੀ عطا ਫਰਮਾ ਸੋਹਣੇ ਅੱਲਾ ਸਾਡੇ ਘਰਾਂ ਵਿੱਚ ਤੇ ਕਮੀ ਹੈ ਯਾ ਅੱਲਾ ਤੇਰੇ ਖਜ਼ਾਨਾ ਵਿੱਚ ਕੋਈ ਕਮੀ ਨਹੀਂ ਯਾ ਅੱਲਾ ਸਾਰੀਆਂ ਕਮੀਆਂ ਨੂੰ ਪੂਰਾ ਫਰਮਾ ਦੇ مشکل آسان فرما میرے بابا جی کے غلام جتھے بھی ہیں دنیا کائنات دے کسی کونے وچ مولا کریم انہاں دے حال تے رحم فرما اے میرے سونے اللہ اپنے حبیب دے صدقے سارے شریف جان سن والے سارے سارے بس مولا دے سب تے کرم فرما آمین سونے اللہ اپنے حبیب دے صدقے سب تے کرم فرما آمین سارے میاں صاحب تشریف لے آئے مولا کریم اپنے حبیب دے صدقہ انہاں مزید عزتاں تے برکتاں نصیب فرما مسلمان بھائی پریشان میں تیرے محبوب تے غلام دی اللہ نے غیب دی مدد فرما دی اللہ نے کہا تسبیح و تبارک اللہ نے کہا تراب الرحیم سب کا عار حبیبی اجمعین